سلام تعنا باللي زخبركم تخطاتلتي تلفزيون دبص ويان تግራይ علتاو زينا نهو فاشستي ابي احمدن والقملاخ اساس افورقن بعين باللي سن باللي اب لعل حزب تግራይ زسكح حقف عتاتي فصمولو بزي مسرت اب ماخلاي زوبا تግራይ وردا لعلاي ماچو طابيا دبر قال قوشت عد قلقل تمالي على تشعته سنه 2013 عام تمرت بزي تفصمه دبداب كبيد برت يوحنسو قبر كيدان زتبهلا قال سلسان حموشتن عمت ولاديت باتي زتفصمه دبداب هيوتن انتحلف ካልኦት ክልተ ወገናት ድማ ብጽኑዕ ከም ዝቆሰሉ ተፈሊጥሎም ብተወሳኺ መንበር ገባራት ከም ዝተቃጸለውን ተሓቢሩ እዩ ደመኛ ጸላእት ህዝቢ ትግራይ ዝኾኑ ፋሽስቲ አብይ አሕመድን ውልቀ መላኺ ኢሳያስ አፈወርቅን ኣብ ዝተፈላለዩ ከባብታት ትግራይ ብነፈርትን ከቢድ ብረትን ጽዑቕ ደብዳቤ ካይዱ ከም ዘለው እቲ ካብ ሓራ መሬት ዝመጸና ሓበሬታ ኣመላኺቱ بسنكي فاشستي أبي أحمدن والكملاخي إساس أفورقن زفترو وزلو عن كفكفات بعالم لخت كالات زقرب زلو حجز كبصحهم كم زي كعلن نعددات ميتن سقاين تساتحهم كم زركبون أب زوبا معرابن سميناوي معرابن تግራይ تمزابيلوم أب وردا قلاتن بين تعقيبهم زركبو تغارو غليصوم زرزرو وكيلنا كاب حرامريت كم صعب أواديدو كأربنايو بسنكي أبي تግራይ أقاطم زلو خوينات حزب تግራይ بجزا عدومن عودومن فيلوم زعرفلو منبر جزኦም هفتومن طريتومن رحريحهم هيوتوم نمتراف نابه غراوتي هاجراتن زتفلالي كبابتاتن كسددون ገጽሰብ ክሪኡን ክኢሎም እዮም ኣብ ከይዲ ጉዕዞኦም ድማ ካብ ህፃውንቲ ክሳብ ሽማግለ ካብ ጡንሳት ክሳብ ሓራሳት ኮታስ ዕድመን ጾታን ከይፈለዩ ሰራዊት ፋሽስት ውልቀ መላኺ አብይ አሕመድን ባዕዳዊ ወራሪ ኢሳያስ አፈወርቅን ብግፍዒ ክቀትልዎምን ከሳቂዎምን ከም ዝኽኣሉ ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ዝርከባ ዝተፈላልያ መራኸብቲ ማዕኸናት ክጽብጽብኦ ክኢለን እየን ብሓፈሻ እቲ ኩነታት ክንደየናይ መስካሓ ከም ዝነበረ ካብ ዞባ ምዕራብን ሰሜናዊ ምዕራብን ትግራይ ተሰዲዶም ኣብ ወረዳ ቆላ ተንቤን ምስ ሰብ ተጸጊዖም ዝነብሩ ስደተኛታት ተጋሩ ንድምጽ ወያነ ርእይቶኦም ገሊጾም ኣብ ከተማ ኣደባይ ወረዳ ኣፍታሕ መርዕ ዝነብር ብሕርሻ ዝመሓደር ነይረ ብሕርሻና ተመሓደርኩና ኣለሁ ግን ብዝተፈናቀል ኩሉ ካብ ወረዳ ኣፍታሕ መርዕ ናብ ማእኸላይ ዞባ ክመጽእ ዝኸኣልኩ ምኽንያት ብዕለት ባሕቲ ሕዳር ተበጊስና ጸላይ ኣትዩ ትሕርሻና እውን ከም ዘለዎ ቁርጻ ምሸላና ተቆረጸና ኣለዎ ብገሊኡ በዚ ሰራሕተኛ ተሕሲናዮ ናይ 7 ሰዓት ነርና ኣነ ንባዕለይ 66 ሰብዓ የእቱ ነይረ ኩንታል ማለት እዩ እዚ ናይ 7 ሰዓት በቲ ሰራሕተኛ እኳ ትሬና ኣለኹ እዞም ሰራሕተኛ እውን ጸላይ ኣትዩ ገዲፎም ጎዮም ኣነ ዓርሴ እውን ስድራይን ዓርሰይን እውን ህይወተይ ካውጽኢለይ ገሊኡ መንገዲ ካብ ኣደባይ ክሳብ ዓድገሹ ብእግረይ መጽየ ኣብ ዓድገሹ ዝረኣኽዎ ኩነታት ድማ ብሰንኪ ጸላኢ ክልተ መኪና ከም ዘለወን ተገልቢጠን ሞይቶም ሁሉም ተስፓልት ልክዕ ደም ይዝፈስስ ከም ወሒዝ ሕና ኸ ንዑ ምስራኣና ሞይቶም ምሳና ዝነይሮም ኸ ገለ ክልተ ሰብ ዓይነይ ባዕለይ እውን ዝረኣኽዎም ብድንጋጸ ውይ ኢሎም ደንጊጸን ሞይተን ደቂ ኣንስትዮ ማለት እዩ እንደገና ሓራሳት እውን ልዕ 7 ዝረኣናየን ክወልዳ ደመን መን ይሕጸበን ትንጀራስ መን ያቕምሰን ተመጻውንትማ ጠላላ ገሊአን ከብደን ገሊአን ወሊደን ወሰፁ ሞይተንን ማለት እዩ ካብ ሽረ እንዳስላሴ የዝነብር ነይረ ስራሐይ ማለት ወርቄ ሰርሕ ነይረ ማሽን ነይራት ምሳዕራተይ 4 ርእሰይ ኣብቲ ማሽን ክሰርሕ ከለኹ ብጣዕሚ ጽቡቕ ስራሕ ነይርና ናብራይ ከዓ ኣብ ሽረ እዩ ነይሩ ያው ክልተ ቆልዑ ወሊደ ማለት እዩ ጽቡቕ ስራሕና ንሰርሕ ነይርና ንብረትና እኹል ንብረት እዩ ነይሩ ሕጂ ከዓ ንብረትና እውን ንሕና ክነውፅእ ኣይሓሰብናን ባዕልና ህይወትና ክነምልጥ ክንብል ህይወትና ግን እግዚአብሔር መስገን ወፂና ማለት እዩ ዝሮ ዝሮ እቱ ግፍዒ ብጣዕሚ ሰፊሕ ግፍዒ ተኻይዱ ብጣዕሚ ተራእይ ዘይፈልጥ ማለት እዩ ሕጂ ምንያስ ለምሳሌ በቃ ምንያስ 12 ሰብ ጽዕና ክትከይድ ኣብ ውናይ ፍላይ ዳባጉና ብዓይኒ ዝረአዎ ማለት እዩ ኩሎም ኣቕመይቶም ምረጊፎም ተሪፎም ብምልኦም ማለት እዩ ዝሮ ዝሮ ግን ንሕና ብህይወትና ካብ ተረፍና ዋልዓ ሓንጊረ ሽረ ማለት ካብታ ዳባጉና መጋለስ ብበረኻ ብሕርሚ ገይረ ያው ሚካኤል ሕዳር ምሸት ኣትይ ናብ ቆላትን ቤት ማለት እዩ ዝሮ ዝሮ ድኻም እዩ ህይወትና ግን ወፂና فاششت ولك ملاخي أبي أحمدن ديك مزامرتن دنبه جزኦም أب كند محلاو حزب تግራይ نبلع هيبم كيت أمن سبعو حاجز يركبلو ولا كوانتبلو كم عملهم نبروباغندا زتقملو وديت يزبلو ازم سدتنيات تغارو حزبي نعددات ميتن صامن تساط حلو دحر مبال زاجيد ولا حنت سبعو حاجز كم زيرخبو يزاربو ምንም ረዲስ ዝበሃል ነገር እحنا ኢንፎርሜሽን ንሰምዕ ቤት ኢንፎርሜሽን ተግባር ከም ዘይ ምዃኑ بعيننا نري لنا ማለት እዩ
حجز بهالي منم أنا عارسي كأون كحمرة حجاز توجسكون عن سلالة النزي أخوينوا ساس كحز سلا بيتسب خفوق زراعي إنجرا يونا أخلي حدا كيلو يونا خمتات بقى ولا يوم يونا زيتات زي كوين بستكر منم استجار لنا حجز منم يلي بسنكت أميت هوت حلفي هيلدو أنا بسنكت أميت حنت والعاية وطفيعة الله كالتهم بزحة اللو مالتي تفانا قلكت وحكات بال نمزقب يبتن منهم سأل زالم ما عندي زرهونا ينقر يلن معقوه هم زلكاي معقوه زبال يلن يرهونا أو حدا جزيا شو عطا شدش سدرا برخاز نرات أكيونا جزانا على سيونا حجي بقى فوقي أنا جزا خشترنا أو كتم أنا نركبنا من ما جزا مالت حما درجة أنا زلنا حجي هنا مالت إنا قال الله حجز نزبها لنا يجبر سنة إنا وانا زعتو ساعة زعبلهم ما أنتس بعين زرعني من قد يلن يهولك هذا حلواتنا دحننتنا بقلص امنا طرح يرغاغص زبلو ازوم تمزابلتي نزوم ارمنياو غفعي زفصم زلو صلاتنا نحوارو نمقباص كله منسي تግራይ ናብ ሰራዊት ትግራይ ክጽምበር ጸዊዖም كمتو بالعلوات مرر حاجه غانو عبيتي ولدنا مركز حزام فوق يقلل صرف زلو نحنا مناسي خا نتخالي تصاويرنا بقى بقلصمنا تقاليسنا كبعلو جمير كبصح جمير انا دلويه تقاليسنا نعدنا حراوصنا ولدنا حارسنا خنابلع تخوينا امبر كاب منغست زمص تصبيت نتقارص ابينا امحران ايرتران سلازوست زلو نري لنا انا بميديا يكون بخال نسمع سلازلنا بطعم حما شجرنا نينا سلازي انا كحلف هذا خل حزب تግራይ تنكيرنا كلنا خنقالس كلنا خناتينا نافتم آياتنا حواتنا برخا يكواشح زلو ونكواشح علنا كابصح جمير أنا كوصي إذا الحساب زلنا حجي أنا عارسي زم كل التسلسة زم زلوني حاتين دكين حاتين أنا أشتو بملأم قديفي نعرسي مل قلوت لاني مسوم تنكري سألين خاطف فداية خمكر زوفر مر أنا بسرو خمدي عينت نجارون خبير مخاني إزراء إزله ህጹጽ ሰብአዊ ሓገዝ ዘድልዮም ብኣማኢት ኣሽሓት ዝቑጸሩ ስደተኛታት ኣብ ከባቢ ዓብዪ ዓዲ ዝርከቡ ኮይኖም ብሓፈሻ ልዕሊ 5.2 ሚልዮን ህዝቢ ትግራይ ህጹጽ ሰብአዊ ሓገዝ ከም ዘድልዮም ብዓለም ለኸ ትካላትን መንግስቲ ትግራይን ከም ዝተገለጸ ይዝከር ሓልዋትናን ድሕንነትናን ብቕልጽምና ትግራይ ትስዕር ወኪል ድምፂ ወያነ ትግራይ ካብ ሓራ መሬት ትግራይ خبر وزبانا ورجع زي سكالو دموغي تاريخنا ودموغي حبرنا زي حاسس بزلولو حلواتنا دحننتنا بقلص امنا قلصمنا زي يطوى بحايلي منقد نتحكم عنا سقرو ببلحات نسقرو بعقلي أمريكا قبل لعلي منغستي فاشستي أبي أحمد توسخي معك ابن منبار ما حاجتان زخونا حقرات أبو قلنا كم زسلفت تقليص اللهم فاشستي أبي أحمد مسؤول كملاخ إساس آفوركن حيلي تمكحتي كل الأمحران تواليدو هزب تقراي بتقنية نتقية مصنات يفتسمو وزلو قفعتاتن بفلاي دما سبقاوي حقزنا بتتقمتي وقنات كيباتاح يقبرو زلو حانقالي من قسقاس تتقو نخبلن أمريكا توسخي معك ابن كتنبر كمز تدالوت دا إيست أفريكا زي تبهال غازيت أكينيا حبيرو لهم أبزو قداي تمساسالي قوة من محاز أمريكا محازو تامز زخونم هاجرات إنا تلازبت كمزت أنحت بزمداي أمريكا حبرت أوروبان أبال هاجرات اتي حبرتن أب كلولاو تقراي حاجة عينة مرقتي كمز حزون اتغازيت أبسيبو لهم أبتزحلف سمون أمريكان أبالات هاجرات حبرت أوروبان أبز السالت أو علم بزعبا كلولاو تقراي أب حبراوي مردع كمزبتها اتزينا حبيرو لهم أبتو على منغستي فاشستي أبي أحمد أب تقراي سبقاوي حجزنا بتتقمتي كيبتصح زنبرو معك اب من قسقاس تقاديدو كم زغطلن اتي فاشستي منغستي كابز غناي تكبارو انت زي تعقبهم أمريكا توسخي معك اب كم زتنبرلون حبرت أوروبا ون تمساسالي سقمتي كم توسدن تقليص يوم أمريكا حبرت أوروبان وجل شوعة حجراتن وتعدرات فاشستي أبيين والكملاخ إساس أفوركن نتي أب تقراي تخصيتو زلوت أميت كم مسار حكينات متقام تتقو نخبلو عسوب بعد وسراويت والكملاخ إساس أفورك دمام كاب تقراي بهسوت نخوت سن كم زت تحساسبو اتزينا أزخاخيرو اتي بشحن 977 عامة مرت تخصيتو زنبرن لعلي 1 مليون سبات زقتلن حدقات اميت داقم آب تقراي كي يخصت تسجيئو كمزلو تحبيرو لهم بقدمة مالي آب زتسالت أخبا بايتو تتاود بحبرات حقرات زترخبون
ምክትል ዋና ጸሐፊ ውድብ ሕብራት ሃገራትን ሓላፊ ሰብኣዊ ሓገዝ እቲ ውድብን ማርክ ሎውኮክ ከም ዝበልዎም ኣብዚ ሕዚ እዋን ኣብ ትግራይ ብዝተኸሰተ ጥሜት ሰባት እናሞቱ እዮም። ፋሽስቲ አብይ አሕመድን መላፍንቱ ሓይልታት ወረርትን ኣብ ትግራይ ኩናት እንትውልዑ ናይ ዝነበሩ ገበርቲ ሰናይ ትካላት በዝሒ ሎሚ ብ10 ዕፅፊ ከም ዝወሰኸ ይኹን ደኣምበር ፋሽስቲ አብይን መላፍንቱ ዝኾኑ ወረርትን ኣብ ልዕሊ ገበርቲ ሰናይ ትካላት ብሰንኪ ዘንበርዎ እገዳ ምንቅስቃስ ረድኤት ናብ ተጠቀምቲ ምብፃሕ ከም ዘይተኽኣለም እቶም ሓላፊ ከም ዝተዛረቡ ድምፂ ኣሜሪካ ጸብፂቡሎም። ኣባይቶ ጸጥታ ውድብ ሕብራት ሃገራት ኣምባሳደር እንግሊዝ ዝኾና ባርባራ ውድዋርድ እዚ ሓደጋ ጥሜት ሰብ ስራሕ ከም ዝኾነ ብምሕባር እቲ ፍታሕ ድማ ኣብ ኢድ እቶም ነዚ ጸገም ዝፈጠሩ ኣካላት ከም ዘሎ ገሊፀን ኣለዋ። እተን ኣምባሳደር መንቀል እዚ ጥሜት ድርቂ ወይ ድማ ዕስለን በጣ ኣይኮነን። እዚ ጥሜት ብውሳነ እቶም ኣብ ስልጣነ ዘለው ኣካላት ዝተኸሰተ እዩ። እዚ ማለት ድማ እቶም ኣብ ስልጣነ ዘለው ኣካላት ስቅያት እቲ ህዝቢ ንክውዳእ እውን ክገብሩ ይኽእሉ እዮም ኢለን ኣለዋ። ብተወሳኺ ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ዝሓለፈ ወርሒ መጋቢት ዕሱብ ባዕዳዊ ሰራዊት ውልቀ መላኽ ኢሳያስ ኣፈወርቂ ካብ ትግራይ ክወፅእ እዩ ኢሉ ከም ዝነበረን እቲ ሰራዊት ክሳብ ሎሚ ዘይመውፅኡን ብምሕባር እዚ ቀልጢፉ ንክውዳእ ከም ዘተሓሳሰባ እቲ ጸብጻብ ኣመልኪቱሎም። ኣብ መወዳእታም ኣብ ትግራይ ብኣማይት ኣሽሓ ዝቁፀሩ ወገናት ብጥሜት ክሃልቁ ከም ዝኽእሉን ቁጠባ ትግራይ ድማ በቲ ዝወልዖ ኩናት ከም ዝዓነወን እንግሊዝ ገሊጻ ኣላ። ኣባይቶ ጸጥታ ውድብ ሕብራት ሃገራት ኣምባሳደር እንግሊዝ ዝኾና ባርባራ ውድዋርድ ቁጠባ ትግራይ ብፍላይ ድማ ኣእኻልን ሕርሻን ትግራይ ከም ዝዓነው ብምግላጽ ኣብ ትግራይ ኣዝዩ ዘተሓሳስብ ሓደጋ ጥሜት ከም ዝተኸሰተ ሓቢረን ኣለዋ። ብሰንክቲ ተኸሲቱ ዘሎ ሓደጋ ጥሜት ድማ ብኣማኢት ኣሽሓ ዝቁፀሩ ወገናት ክሞቱ ከም ዝኽእሉ እተን ኣምባሳደር ኣጠንቂቐን። እተን ኣምባሳደር ቀለብ እቲ ህዝቢ ናውቲ ሕርሻን ጥሪትን እቲ ገባር ከም ዝዓነዎም ግልጽ እዩ። ብሰንኪ እዚ ድማ 350,000 ሰባት ኣብ ትግራይ ንዝኸፍአ ሓደጋ ጥሜት ተቃሊዖም ኣለዉ። ካብቲ ኣብ ሶማልያ ኣጋጢሙ ዝነበረ ጥሜት ንድሓር ከምዚ ዝበለ ሓደጋ ኣብ ዓለምና ተኸሲቱ ኣይፈልጥን ከም ዝበላ ኣልጀዚራ ኣመላኺቱሎም። እንግሊዝ ኣብ ትግራይ ተኸሲቱ ዘሎ ሓደጋ ጥሜት ንምክልኻል 23.6 ሚልዮን ዶላር ከም ዝመደበት ዝሓበራ ኣምባሳደር ባርባራ ኩናት ጠጠው ኢሉ ስራሕቲ ምክፋል ረድኤት ንኽሳለጥ ፀዊዐን ኣለዋ። እቲ ፍታሕ ቀሊል እዩ። ኩናት ጠጠው ምባል ሰብኣዊ ሓገዝ ብዘይገደብ ምክፍፋልን ፖለቲካዊ ልዝብ ምክያድን እዩ። ተኽሲ ጠጠው እንተዘይሉ እዚ ሰብ ስራሕ ጥሜት እዩ ክኸውን ከም ዝበላ ኣልጀዚራ ጸብፂቡሎም። እምበኣር ከዝኸበርኩም ተመልከትና ንሎሚ ዘዳለናልኩም ዜናታት ኣብዚ ዛዚምና ኣለና። ኣብ ካልኦት ተመሳሰልቲ ዛዕባታት መሊስና ክንጋነ ኢና። ክሳብ ሽዑ ሰላም። ሃለዋትናን ድሕንነትናን ብቕልጽምና ትግራይ ትስዕር።